ݙساؤ چا کوئی ہک واقعہ۔ سجے بعد حضور سنیے، کوئی ہک ݙساؤ چا، پتر ڄمیا بعد وچ ہووے، مبارکاں پہلے آیا ہووے۔ کوئی ہے؟ آکھسو قاری صاحب کائنی۔ بھاویں او پیر ہے تے بھاویں ملک تے بھاویں خان ہے، جیڑھی قوم دا تعلق، پتر ڄمدے مبارک بعد وچ۔ بے نیاز کوں پتہ ہا، کجھ لوگ ہوسن میرے پاک نبی دی برابری کریسن، میں ہیں واسطے انہاں دا منہ بند کر ݙتے، میرے محبوب آئے دنیا وچ بعد وچ، میں رب نے مبارکاں پہلے عطا فرما چھوڑ۔ سبحان اللہ۔ عزیزان گرامی، اماں فرمیندی اے، 11 ربیع الاول دا ݙینہہ آیا، توجہ بابا، 11 دا ݙینہہ آئے، ݙینہہ مکمل تھئے، 12 دی رات آئی اے، میں اپݨے کمرے دے اندر تنہا کلی ہم، صبح صادق the time قریب آئی، دل اچ خیال آئے کوئی میرے نال کوئی مائی ہووے آ تے نال کوئی ہمسائی ہووے آ، کیونکہ میلاد مصطفیٰ دی محفل اے۔ سݨو توجہ نال مسلمانو، اماں فرمیندی ہے، بس میں کیا ݙیہدی آں، میری نگاہ جو آسمان دی طرف ڳئی ہے، بس میں کیا ݙٹھے، ہک نور دی پالکی میرے ویہڑے وچ آ ڳئی ہے۔ لمبے لمبے قد والیاں چار بیبیاں ایویں ظاہر تھین، ݙو کھٻے ٻہہ تھین، ݙو سڄے ٻہہ تھین۔ تے میں پہلے بی بی کولوں پچھے، بی بی تساں کون ہو؟ انہاں آکھے، اے آمنہ، میݙا ناں حضرت حوا رضی اللہ تعالیٰ عنہا ہے۔ میں ساری انسانیت دی ماں ہاں، پر میں تیݙے پاک بیٹے محمد دی دائی بݨ کے آئی ٻیٹھی ہاں۔ فرمایا نے، میں ݙوجھی بی بی کولوں پچھے، بی بی تساں کون ہو؟ انہاں آکھے، میݙا ناں حضرت ہاجرہ پاک ہے، میں حضرت ابراہیم علیہ الصلوٰۃ والسلام دی گھر والی ہاں، اسماعیل پاک دی والدہ ہاں، بیٹا وی اللہ دا پاک نبی ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، نعرہ غوثیہ۔ زندہ باد، زندہ باد۔ میرے برادر اکبر، میرے پیر بھائی علامہ قاری غلام یاسین مہروی صاحب تشریف گھنن۔ میں اپݨی حاضری کوں مکمل کراں ہیں جملے کوں انشاءاللہ ول، کیونکہ ساݙے ثنا خوان مصطفیٰ جعفر عباس صاحب وی سجے بعد توں آئے ودن مظفر گڑھ توں، انشاءاللہ انہاں دی حاضری ہوݨی ہے۔ اور قاری صاحب تشریف گھنن۔ اور توجہ فرماؤ، ہک توجہ۔ بلحق صاحب، حضور سبحان اللہ، فرمائے حضرات۔ قاری صاحب اجازت ہے؟ عزیزان گرامی توجہ فرماوݨی ہے۔ پیارے محبوب دی امی فرمائے، میں تریجھی بی بی کول پچھے، تساں کون ہو؟ انہاں آکھے، اے آمنہ، میݙا ناں حضرت مریم پاک ہے، میں عیسیٰ پاک دی ماں ہاں، میں وی تیݙے بیٹے دی مدعی بݨ کے آئی ہاں۔ مسلمانو، چوتھی بی بی فرمائے، میݙا ناں حضرت آسیہ پاک ہے، میں فرعون دے گھر رہ کے موسیٰ پاک دی میں خدمت کیتی۔ اڄ اللہ فرمائے، آسیہ، مزار چھوڑ، اڳے کلیم کوں ݙیکھ، میرا حبیب پیا آہدے ونڄ کے زیارت کر آ، تے میں وی آئی ٻیٹھی ہاں۔ مسلمان، اماں فرمائے، اوندے بعد ہک ہتھ ظاہر تھئے، اوندے وچ پیالہ ہئی، بس میں جو اوکوں لب نال جو لائے، میں جو پیتے نی، میکوں سرور وی آئے، سکون وی حاصل تھئے، میکوں غشی طاری تھئی، کجھ بار بار میری اکھ جو کھلی ہے، خرج منی نور، میرے جسم وچ نور دا ظہور تھئے، جیندی برکت نال میرا گھر تے میرا ویہڑا نور علی نور تھی ڳئے۔ عزیزان گرامی، توجہ فرماوݨی ہے، میرے محبوب دی دنیا وچ آمد تھئی ہے، بے نیاز نے کرم دی بارش کیتی ہے، رحمت دی بارش کیتی ہے۔ مسلمانو، ہیں وقت جملہ آکھ کے اپݨی ڳالھ کوں مکاواں کہ قاری صاحب تشریف گھنن، اللہ تعالیٰ حاضری قبول فرماوے۔ مسلمانو، میں ہیں وقت آہدا ہونا، اماں فرمائے کجھ ٻیاں عورتاں وی میکوں نظر آئن، جیڑھیاں خدا میکوں نظر پہلے نہ آیاں ہن۔ جنت دیاں حوراں، او وی میرے قریب ہن۔ میں پچھے، تساں کیویں آئے وے؟ انہاں آکھے، ساکوں اللہ پاک نے بھیجے۔ ساݙے ذمے ڈپٹی لائی اس، جیڑھے ویلے میرے محبوب دی ولادت تھیوے، تساں میرے محبوب دی ذات تے درود پاک وی پڑھݨے تے میرے محبوب دے نعتاں وی سݨاوݨے ہن۔ مسلمانو، گویا کہ او حوراں کھڑ کے آہدیاں کھڑن، جشن میلاد ہے آیا کملی والے دا، رب میلاد منایا کملی والے دا۔ مل کے پڑھ دوں یار۔ جشن میلاد ہے آیا کملی والے دا، جشن میلاد ہے آیا کملی والے دا، رب میلاد منایا کملی والے دا۔ رب انہاں نوں جھولیاں بھر بھر ݙیندا اے، رب انہاں نوں جھولیاں بھر بھر ݙیندا اے، جنہاں جشن منایا کملی والے دا، جنہاں جشن منایا کملی والے دا، رب میلاد منایا کملی والے دا۔ قسم خدا دی، مرشد نہ میں توں دور ہویا، قسم خدا دی مرشد نہ میں توں دور ہویا، جد میں واسطہ پایا کملی۔ مل کے بولو جاؤ۔ جد میں واسطہ پایا کملی والے دا، رب میلاد منایا کملی والے دا۔ آخر جملہ حال مکمل۔ زہرا پاک دے لالا توں میں صدقے جاں۔ نبی دی آل نال پیار ہے کہ نہیں پیار؟ ہتھ چا کے سبحان اللہ۔ زہرا پاک دے لالا توں میں صدقے جاں، زہرا پاک دے لالا توں میں صدقے جاں، جنہاں دین بچایا کملی والے دا، جنہاں دین بچایا کملی والے دا، رب میلاد منایا کملی والے دا۔ قاری صاحب۔ سوانح بارے کیا خیال ہے؟ چلو، ایہو عقیدہ ہے۔ قبر وچ حضور دے بارے پچھݨ سے اچا کے سبحان اللہ۔ قبر وچ آخری ہووݨا سوال ہے۔ سوہݨے محبوب بارے کیا خیال ہے؟ ݙو جنتیں دی گفتگو تھیندی ہے، ہک ݙوجھے کول سوال کریندے کیا آہدے؟ جہنمی ہو کے کیوں جنتی توں آئے؟ جہنمی ہو کے کیوں جنتی توں آئے؟ کیا جواب ݙیندے؟ میݙے آقا دی پرچی دا کمال ہے، سوہݨے محبوب بارے کیا خیال ہے، سوہݨے محبوب بارے کیا خیال ہے۔ آوو پیاسے پیو سب آب کوثر، پلاوݨ والے زہرا دے لال، سوہݨے